Шахриёр Даминов целеустремленный спортсмен с большой силой воли, очень сильным характером. اولین قدم من خیلی که مدتی من با این ورزش ما آورد و توی دست است که پرچم جمهوری تاجیکستان رو بالا می‌بردم. Какое первое ваше было соревнование, что вы уже вот получили свою первую медаль? راستیم وقتی که من در با این نمود ورزش اومدم من طول یک هفته مشق کردم در قایق دو نفره جای اول رو گرفتم. این مدرن مربیان در حیرت بودن که یک هفته مشق کردم چمپیون جمهوری تاجیکستان شد در قایق دو نفره در مسافت 1000 متر. Шахриёр, скажите, пожалуйста, какие у вас дальнейшие планы на ваше будущее? Что вот вы хотите еще? با مربیان با همه دسته تیاری دست دادیم که من با المپیاد سفر برگردم.